ئاللاھنىڭ ئەل قەۋىي دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل قەۋىي دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ ئەل قەۋىي دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا توققۇز يەردە تىلغا ئېلىنغان. سۈرە شۇرا 19-ئايىتىدە تەرجىمىسى، ئاللا بەندىلىرىگە كۆيۈنگۈچىدۇر. ئۇ خالىغان ئادەمگە كەڭ رىزىق بېرىدۇ. ئاللا كۈچلۈكتۇر، غالىبتۇر. ئەل قەۋىي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە سۈرە غافىر 22-ئايىتىدە تەرجىمىسى، ئاللا ھەقىقەتەن كۈچلۈكتۇر. ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر. ئەل قەۋىي، تولۇق قۇدرەتلىك، يەنى ناھايىتى قۇدرەتلىك زات دېمەكتۇر. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل قەۋىي سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا بەرگەن ئىرادە قۇۋۋىتىنى تېخىمۇ كۈچەيتىپ، ئۆزىنى ھېچقايسى بىر مەۋجۇداتقا ئاللا تەرىپىدىن بېرىلمىگەن بىر ئىرادىنى قۇۋۋەتلىك قىلىشقا ھەرىكەت قىلىشى كېرەك. چۈنكى ئىنسان ئۆزىنىڭ قارشىسىدىكى نەپس خاھىشى ۋە بارلىق تەرغىباتلىرىدىن قۇۋۋەتلىك بولۇپ، ئۆز ئىرادىسى بىلەن ئاللاھنىڭ يولىنى تاللاش بىلەن ھايۋانلاردىن پەرقلىنىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە غافىر 22-ئايىتىدە تەرجىمىسى، بۇ شۇنىڭ ئۈچۈندۇركى، ئۇلارغا پەيغەمبەرلىرى روشەن مۆجىزىلەرنى ئېلىپ كەلگەن ئىدى. ئۇلار ئىشەنمىدى. شۇنىڭ بىلەن ئاللا ئۇلارنى جازالىدى. ئاللا ھەقىقەتەن كۈچلۈكتۇر. ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر. سۈرە فۇسسىلەت 15-ئايىتىدە تەرجىمىسى، ئاد بولسا زېمىندا ئاللاھنىڭ بەندىلىرى ھۇد ۋە ئۇنىڭ بىلەن ئىمان ئېيتقانلارغا ھەقسىز رەۋىشتە يوغانچىلىق قىلدى. ئۇلار، «كۈچ-قۇۋۋەتتە بىزدىن كىم ئارتۇق؟» دېدى. ئۇلار ئۆزلىرىنى ياراتقان ئاللاھنىڭ كۈچ-قۇۋۋەتتە ئۆزلىرىدىن ئۈستۈن ئىكەنلىكىنى بىلمىدىمۇ؟ ئۇلار بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلدى. ھەدىسلەردىن تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: كۈچلۈك مۆمىن ئاللاھقا ئاجىز مۆمىندىن ياخشى ۋە سۆيۈملۈكتۇر. مۇسلىم، 6945-ھەدىس. يەنە ھەدىسلەردە تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: مەن سىلەرگە جەننەت خەزىنىلىرىنىڭ بىرى بولغان بىر سۆزنى دەپ بېرەيمۇ؟ ئۇ سۆز بولسا، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا. تەرجىمىسى، بارچە كۈچ-قۇۋۋەت ئاللاھنىڭ ياردىمى بىلەن بولىدۇ دېگەن سۆزدۇر. بۇخارىي، 6384، مۇسلىم، 7037-ھەدىس. سۈرە بەقەرە، 165-ئايىتىدە تەرجىمىسى، بەزى ئادەملەر ئاللاھتىن غەيرىلەرنى، يەنى بۇتلارنى ئاللاھقا شېرىك قىلىۋالىدۇ. ئۇلارنى مۆمىنلەرنىڭ ئاللاھنى دوست تۇتقىنىدەك دوست تۇتىدۇ. يەنى ئۇلۇغلايدۇ ۋە ئۇلارغا بويسۇنىدۇ. مۆمىنلەر ئاللاھنى ھەممىدىن بەك دوست تۇتقۇچىلاردۇر. زالىملار قىيامەت كۈنى ئۆزلىرىگە تەييارلانغان ئازابنى كۆرگەن چاغدا، پۈتۈن كۈچ-قۇۋۋەتنىڭ ئاللاھقا مەنسۇپ ئىكەنلىكىنى ۋە ئاللاھنىڭ ئازابىنىڭ قاتتىق ئىكەنلىكىنى كاشكى بىلسە ئىدى، دۇنيادا ئاللاھقا شېرىك كەلتۈرگەنلىكلىرىگە ھەددىدىن زىيادە پۇشايمان قىلاتتى. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئەل-قەۋىي سۈپىتىنىڭ تەپسىرلىرىنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ داۋامىدىن ئەل-مەتىن سۈپىتىنىڭ تەپسىرلىرىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.